سورة التكاثر مكية. بسم الله الرحمن الرحيم. همزة لام زبر ال، هاكر زبر ها، الها، كاف بيشكو، الهاكو، ميم تا بيش مت زبرتا، الهاكو مت، كاف ألف زبر كا، الهاكو متكا، سابيسو، الهاكو التكاثر، رابشر، ألهاكم التكاثر، وقف، ألهاكم التكاثر، حتى زبر حتى، كان زبرتا، حتى زر بيش زر، حتى زر، تبيشت، حتى زرت، ميم لام بيشمل، حتى زرتم، ميم زبر ما، قاف ألف زبر قا، حتى زرتم المقا، بازر به را زبر را، حتى زرتم المقابر، وقف، حتى زرتم المقابر، كاف لام زبر كل، لام ألف زبر لا، كلا، سين واو زبر سو، كلا سو، فا زبر فا، كلا سوف، تا عين زبر تع، كلا سوف تع، لام زبر لا، كلا سوف تعلى، ميمو بيشمو، كلا سوف تعلمون، نون زبرنا، كلا سوف تعلمون، وقف، كلا سوف تعلمون، سامين بيش ثم، ميم زبر ما، ثم، كاف لام زبر كل، لام ألف زبر لا، ثم كلا، سين واو زبر سو، كلا سو، فا زبر فا، كلا سوف، تا عين زبر تع، كلا سوف تع، لام زبر لا، كلا سوف تعلى، ميم بيشمو، كلا سوف تعلمو، نون زبرنا، ثم كلا سوف تعلمون، وقف، ثم كلا سوف تعلمون، كاف لام زبر كل، لام ألف زبر لا، كلا، لام واو زبر لو، كلا لو، تا عين زبر تع، كلا لو تع، لام زبر لا، كلا لو تعلى، ميم واو بيشمو، نون زبرنا، كلا لو تعلمون، عين لام زر عل، ميم لام زبر مل، علم يا زبر يا، علم اليا، قاف يا زر قي، علم اليقي، نون زرني، علم اليقين، وقف، كلا لو تعلمون علم اليقين، لام زبر لا، تا زبر تا، لتا، را زبر را، لترى، واو نون بيش ون، لترون، نون لام زبر نل، لترون الجيم زبر جا، لترون الجا، حايا زر حي، لترون الجحي، ميم زبر ما، لترون الجحيم، وقف، لترون الجحيم، سامين بيش ثم، ميم زبر ما، ثم، لام زبر لا، ثم لا، تا زبر تا، ثم لتا، را زبر را، ثم لترى، واو نون بيش ون، ثم لترون، نون زبرنا، ثم لترون، ها ألف زبر ها،
ثم لترونها عين يا زبر عين نون لام زبرنا عين يا زبر يا عين اليا قاف يا زرقي عين اليقي نون زرني عين اليقين وقف ثم لترونها عين اليقين فميم ثم ميم زبر ما ثم لام زبر لا ثم لا تاسين تس ثم لتس همزة زبر ثم لتسأ لام نون لن ثم لتسألن نون زبرنا ثم لتسألن يا واو زبر يو ثم لتسألن يو ميم زبر ما ثم لتسألن يوم همزة زئ ذال دو ذن ثم لتسألن يومئذ عين زبر نون نون زرن عن نون زبرنا عن عين يا زرعي عن النعي ميم زرمي عن النعيم وقف ثم لتسألن يومئذ عن النعيم